عنها بالله كبران ناي زي channel تدرابيت ناي ساعات زي حتر تسبر حبريتا حيزا غريبا لخو بركت زبلو سبر حبريتا او يوتيوب قطعان خلو قديمنا باخدكم ملختو يدما نوتيفيكيشن من تخبط حكم نزي channel سبسكرايب مقبار ناي دول ملكت متوغي ترسعو او بزحة زي فيديو تريو سبات ون سبسكرايب زي قبركم سلزخونكم سبسكرايب قبرنا بلنا بخبرنا عدم نزي channel نمع باي ون بزحة سبات شير بمقبارن لايك بمقبارن دايقفكم كم زي ترسعنا بلنا نمحطنكم نابتسبر حبريتا خنا حلف كلنا بغدام نتزبت حكم زحلي لزنبرا ناي مأخلي مراوق تمالي بسنك متقعت إيران كم حدش مجماري فلت لو مدما أمريكا عزيو بزحات دبدابات زسعب متقعت أبلع الإيران ختدبدب حديرا لا ونتات بزملكتو بسفح زس معكم سبر حبريتا خلي توق تباري علو بخالي وقندما سعيون زمت وق حبريتان موقوت عارك بهال أمريكا أماخلي مرا نزركو وتدراتا زي تتبين حدش تأزاز نوت يلا أزني أمريكا حيلتات زوت ونوع تأزاز وتدراتهم زم حلالفو ممرحن انتهي مسل بزرزر أنا سمع سبر حبريتاي بخاليش نخدم خبرات سمعتنا سعود عرب آزيا كتفرحون كتنقد كتقلون زنبرتنا ما خلي مراوق مولو تحيلات يلا ناي سعود عرب قتال عدل انتهي كخوني وزبل بزرزر اسمعكم كخوني لو ممشتون اب سعود عرب سفر لي ناي ندار تسكالات بمثال كم سهر متحبره لا بسنكتهم بإيران زدقفوا حيلتات ابلع لي سعود عرب استفتمت قاعد تعبوا سعود عرب نابض تفرحوا زنبرت وقمتها انت عين تعبين المززن حزو يمت باقر مخنتات سينين زوتو سفيح تنتنام زسمعكم كخونيو كسام وداتهم سيطنحو زرزر حبريتو خوص معكمين بقدام النتون انات قاعد دغطيل زلون معلتات زحلي زنبرنا امريكان ايران نوق تمال بسنكنا ايران هنبتها متقعت داقم استجمر خون كلهم امريكا ولوم ليتي ابلع الايران حيال مفندا زسعو حيال متقعتات ختقبر حديره لا ابدوبا وخابتات ايران ابزركو حيال ختماتات ناي حبرات منقسات امريكا ناي وقع حيلتاتن حدشن ازي حيال نعناون وتدرو متقعت مكيادم صعبو حيال ناي مفندا دمصتات استفلا ايران كتماتات كسمع كم زحدر ناي إيران IRIB حبيرو IRIB أبطبط أبوهم زملكتو نمكت الميستر دحنة زوبا هو كتان وهاب مقبار ناي أمريكا حيلتات أبدوبا ومعراب إيران أبتركب أدر اتباها الكتما أبزركب حيال بوتاتات دبداب أكايدم الليلو بتوستخون أو هرمز قانقزات أبتركب باندر عباس تبهالتنا ودب كتما حيال دبداب كم تسمع تمرغو بزان قليتو بتمثالي أعناوني مفندا دمستاتون أو موسى كيشنك عاش من السبهالا استراتيجي كون إيران نبرت زخونا دسيتات كم تسمع أزهاخيرو كوين جنا أب هرمز قانقزات العلوي بعد سلطان زدقصو تبتاب أب سيري كتما استكبر من عينة متقعات لوم ليت خمزي اللي ترقاق طلب أزوم حدش متقعاتها استفت حبرات منقسات أمريكا بريزيدنت دونالد ترامب مشت أبلع الإيران متقعات خمس فتقوم مدحر من فكارهم زيتا سمع متقعاتي بريزيدنت دونالد ترامب إيران أما خلاي ممرا أبزركبوني أمريكا حيلتات كدم حدت معلتات خط قبروز فتنات ناي بالاستيك مسايل متقعتي بحيلي كم زمكتون ترمت قعت خمس قبرو مشت فكيرهم ليتي تتقبيلهم نيرم زخم زي لخلو أمريكا أبلع له تدرات صنع كأيدي كم زنبرت تزبطي ولا ني أمريكا مرخو بزهان زخونا سينين كم زقلتهم ني أمريكا منيسر مكل خال بينتاغون أبلع له تدرو معسكر زبط إحنا إيران متقعت زمتو عنوة زري حبريتها نامس بخيوتن صنع قطرن مقبارن كبهال أما خلي مراه وق معسكرات دركو أمريكا وتدراتنا إيران درونات مسايلات متقعتات وتيت زري قدح كي كايدو بأداهم زحزو تليفون زغرتو فيديوهات نفس درابيتهم يخونا مرخو بزهان كيسدو صنع تزازي ولا بفلاي دما ابزغر واوان بسنك ايران حيال عنوت ابزوت حلونا يردانس ناي وقي معسكر نزركبو حيال امريكان وتادر بستوهم صنع تزاز مسرتنا اوبريشن دحنت نمحيال كبهال تنقصاص سلكتاتكم ابزغر واوان ناي امريكان وقي ازستي اختركو يخون تبهايلهم تنقرم لو رويترز ناي زينا وكيل رخيبيو زلخو زبلو جولاي 28 كم صحف السنه قرلو ناي امريكا ما خلا اسيتكم ازازي ادميرال براد كوبر صحفو دبدابي خمس ملكتو بأمريكان وتدرات زحتن فوتوغرافاتن زغرط فيديوهاتن إيران يمتقعت تخكلن نت كتم حيشن لبخ تركبني حجزوالو خبلو بمجنا تزاريو أدميرال براد كوبر أب دبدابيوم غازيتنياتات أب إنترنت زسرحو قللتنياتات نايسللا تمرامرتن وني إيران يمتقعت عنوت
ገምጋም ይሰርሑ ለኹም ዘለው ክዛረቡ ኣብቲ ደብዳቤ ተራእየሎም ኢራን ናይ ውግእ መሳርሒታት ምትኳሶም ትፈልጥ እያ ነገር ግና ሓይልታት እቲ መሳርሒ ኣብ 50 ሜትሮ ርሕቀት ዘሎ ባዶ ናይ ነፋሪት መዕረፎ ሃሪሙ ዶ ወይስ ኣብ ዝተጨናነቐ ትካል ዓሪፉ ዝብል ናይ ኢራናውያን ኣይፈልጡን እዮም ክብሉ ኩፐር ኣብ ደብዳቤኦም ናይ ጓሂ ቃላት ተጠቒሞም ጽሒፎም ኣብ ዜናታት ብንጹር ዝወጹ ዝርዝር ሓበሬታ መግለጽታትን ትንተናታትን ብተግባር ኢራን ናይ መጥቃዕቲ ዕንወት ገምጋም ስራሕ ብዘይ ምንም ክፍሊት ይሰርሑ ለኹም ዘለው ኩፐር ኣምሪሮም ኣድሚራል ኩፐር ኣብ ዝተቐስዎ ሓደ ቪድዮ ጁላይ 17 ኣብ ዮርዳኖስ ኣብ ዝርከብ ናይ ሙፋቅ ናይ ኣየር ሓይሊ ውግእ ማዕስከር ኣብ ዝተፈጸሙ ሓያልን ዕናውን ናይ ኢራን ሚሳይላት ድሮናት መጥቃዕቲ እዋን ኣሜሪካን ወታደራት ናይ መጥቃዕቲ መንጠቀቕታ ሳይረንን ከስምዕ ከሎ ናብ መዕቆብታት ናብ ባንከራትን ከሃድሙ ከለው ኣብ ሜታ ስማርት ግላስ መነጽር ዝተቐየረ ነይሩ በታ ምሸት እቲ ዝተቐረጸ ካሊእ ናይ ቀረባ ቪድዮ ድማ ሓያሎ ናይ ባላስቲክ ሚሳይላት ኣብቲ ናይ ዮርዳኖስ ትካል በቐጥታ ክዓርፍ ኣርእዩ ፔንታጎን ጸኒሑ 3 ናይ ኣሜሪካ ኣባላት ከም ዝተቐተሉ ኣረጋጊጹ እዩ ክልተ ምንጭታት ንሮይተርስ ከም ዝነገርዎ ኣብ ዮርዳኖስ ዝርከቡ ወታደራት ስልክታቶም ኣብ ዝቕጽሉ መዓልትታት ንሓለፍቲ ናይ ጦር ከረክቡ ከም ዝተነገረሎም ስልክታቶም ካብቶም ወታደራት ከም ዝወሰዱን ተገሊጸሎ ሳልሳይ ጉዳይ ቀረባ ዝኾነ ምንጭ ድማ ኣብ ሙሉእ እቲ ዞባ ሰፊሕ ገደባት እውን ክነብር ከም ዝኽእል ገሊጹ ምንም ኳሲትኩም ናይ ኩፐር ደብዳቤ ሓፈሻዊ ናይ ድሕነት መዘኻኸር ጥራይ እዩ ማለት እንተስተባሃለሉ ናይ ፔንታጎን ወግዓዊ ስጋት ኢራን ካብዞም ቪድዮታት እዚኣቶም ጥቕሚ ከይትረክብ ምክልኻል እዩ ኢሎም ኣለው እቶም ገደባት ግና ህዝቢ ብናይ ኢራን መጥቃዕቲ ዝበፅሕ ሓቀኛ ጉዳት ብገለልተኛነት ከይግምገም ኣዝዩ ሓያል ከም ዝገብሮ ገሊጾም ኣለው ስልክታት ናይ ምምንዛዕ ስጉምቲ እውን ኣሜሪካ ኣብ ናይ ሓበራዊ ፈሳት ሙሉእ ቁፅር ክትገበር ይኽእላ እዩ ተባሂሉ ሰይድኩም ብስሩዕ ናይ ኣሜሪካ ነፈርቲ ክበራ ከለዋ ሚሳይላት ክትኩሱ ከለውን ናይ ኢራን ዕላማታት ክሃርሙ ከለውን ዘርእዩ ሓፀርቲ ዝተቐነባበሩ ቪድዮታት ባዕሉ ቀሪጹ የውፅዮ ብኻሊእ ወገን እቶም ናይ መጀመርታ ኢድ ናይ ኢራን መጥቃዕትታት ስእልታት ኣዝዩ ቀረባ እዮም ምክንያቱ ኣብቲ ናይ ኣሜሪካ ውግእ ማዓስከራት እንግዳ መሓዙት ሃገራት ስእሊ ምቕራጽ ብጽኑዕ ዝኽልክላ ናይ መቕጻዕቲ መምርሕታት እውን ስለ ዘርግሓ እዩ ተባሂሉ እዞም ቪድዮታት እዚኣቶም ድማ መጥቃዕትታት ከም ዝፈሸሉ ጥራይ ገለጹን ዝበጽሕ ዕንወትን ወይ ናይ ሰብ ሓይሊ ኺሳራ ምስ ዝሓውን ወግዓዊ መግለጽታት ዝጋጨው ኮይኖም ተረኺቦም ኣለው ዝሓለፈ ሰሙን መወዳእታ ኣብ ናይ ኣሜሪካ ጦር ሚኒስተር ማሕበራዊ ገጽ በሚስጥር በምሕዳስ እቲ ውግእ ፌብራር 28 ካብ ጅመር ጀሚሮ 18 ናይ ጦር ኣባላት ከም ዝሞቱን 624 ከም ዝቆሰሉን ካብ ዝፍለጠሉ ግዜ ጀሚሩ ናይ ሓበሬታ ግልጽነት ዘለዎ ስጋት ኣብ መላእ ኣሜሪካ ይውስኽ ኣሎ ናይ ኣሜሪካ ናይ ኮንግረስ ኣባላት ኣብ ናይ ኣሜሪካ ውግእ ማዕስከራት ዘለዎ ናይ ራዳር ስርዓታት ናይ አውሮፕላን ማዕረፍታትን ወታደራዊ ማዕስከራትን ካልኦት መሰረተ ልምዓታትን ዘብጽሕ ዕንወት ወሳኸን ዝተጻረየን ሓበሬታ ከም ጸልና ብምባል ገሊጾም ኣለው እዚ ከምዚ ኢሉ ከሎ ኣሜሪካ ተኽሲ ኣብ ዘቋረፀትሉ እዋን ኢራን ከም ሓደሽቲ ማለነት ውግእ ስለምንታይ ክትጅምር መረፀት ክብል ናይ ሲኤንኤን ትንተና ይሓትት ኢራን ንኣሜሪካን ሃንደበታዊ መጥቃዕቲ ኣብ ዝቐረበትሉ ስጉምቲ ኣብ ማእኸላይ ምብራቕ ዝነበረ ንውሕዳት መዓልታት ዝቐፀለ ሰላም ከም ዘብቅዕ ገይራላ እዚ ድማ ኣብ ናይቲ ውግእ ኣንፈት ላዕለዋይ ለውጢ ዘርኢ ክኸውን ከሎ ኢራን ንሓድሽ ናይ ኣሜሪካ መጥቃዕቲ ምላሽ ካብ ምሃብ ይትረፍስ ባዕላ ነቲ ውግእ እንደገና ክትጅምር ምምራፃ ናይቲ ውግእ ኣንፈት ብባዕላ መንገዲ ንምቕራፅ ወታደራዊ ሓይሊ ናይ ምጥቃም ባህጊ ይዓቢ ከም ዘሎ የርእይብል ናይ ፌብራር 28 መጥቃዕቲ ተገይሩ ነቲ ናይ ማእኸላይ ምብራቕ ዞባ ካብ ዘናውፆን እስራኤልን ኣሜሪካን ብሓባር ኮይነን ኣብ ልዕሊ ኢራን ውግእ ካብ ዝኸፍታሉ ግዜ ጀሚሩ ኢራን ክሳብ ትማሊ ክትገብሮ ዝፀንሐት መጥቃዕቲ ናይ ሕነ ምፍዳይ ምላሽ ክትህብ ባዕላ ቀዲማ ክትጥቃዕ ኣይተራእየትን ነይራ ነዚ ግና ኢራን ትማሊ ብሃንደበት ተኹስ ከፊታ ንኣሜሪካ ጥቂዓ ብኣንጻሩ ናይ ኢራን ቦታ ብምሓዝ ናይ ሕነ ምፍዳይ መጥቃዕቲ ሎም ለይቲ ክትገብር ሓዲራላ እዚ ድማ ንቐጻሊ ወታደራዊ መንገዲ ይኸፍት ይብል ሲኤንኤን ፕሬዚዳንት ትራምፕ ንፎከስ ኒውስ ክዛረቡ ከለዉ ንሕና ኣዝዩ ሓያል ኩነታት ኢና ንኢራን ንድብድባ ክብሉ ከፈክሩ ተሰሚዖም ኣለው ኣብ ጀርመን ኣህግራውያን ናይ ድሕነት ጉዳያት ትካል ተመራማሪ ዝኾኑ ሓሚድ ሬዛ ዓዚዝ ኣብ ማሕበራዊ መርበብ ገጾም ኣብ ዘስፈርዎ ትንተና ኣብ ናይ ኢራን ኣቀራርባ ብፍላይ ድማ እንኳ ኣማራፂ እዩ ኢላ እንተኣሚናትሉን ቅድመ ምክልኻል መጥቃዕቲ ናይ ምኽፋት ባህጊ መሰረታዊ ለውጢ ዝመጽእ ይመስል ብምባል ገሊጾም ኣለው ኢራን መጥቃዕቲ ዝተፈጠረ ናይ እስራኤል ጠቅላላ ሚኒስትር ቤንያሚን ኔታንያሁ ሕጂ ኣብ ኣሜሪካ ኣብ ዋይት ሃውስ ምስ ትራምፕ ዘካይድዎ ኣኼባ ስዒቡ እዩ ሕጂ ዘካይድዎ ኣኼባ ክሳብ ሕጂ ካብ ዘካይድናዮም ኣዝዮም ጽቡቓትን ዘተታት ሓደ እዩ ክብሉ ገሊጾም ኣብቲ ኣኼባ ሒደት ሰዓታት ቅድሚ ሕጂ ናይ እስራኤል ምክልኻል ሚኒስትር እስራኤል ጋንታ ከም ዝተዛረቡ እስራኤል ናይ ኢራን ኢነርጂ መሰረተ ልምዓታትን ክትሃርም ደልያ እኳ እንተነበረት ብናይ ትራምፕ ምሕደራ ግና ተገዲባ ጸኒሓ ከም ዝነበረት ሕጂ እውን መሳርሕታት ኣዳልያ ተኩሱ ዝብል ናይ ኣሜሪካ ትእዛዝ ትጽበ ከም ዘላ ገሊጾም ዓዚዝ ወሲኹ እውን ኣብ ትንተኑ ከም
كم تحفوا أتمت قعتي بتا معلتتي أم جمرتاني تانيه أوايت هاوس كابز جبروه مبتح مستحز ملختي يمثل بحالي أزيد ما إيران وتدرى استراتيجي تغيروا كون كم زخل إيران وتتسقات أنت تسمعوا قدما متقعتنا مقبار عما خمسة عبين كابزن دحر كاب أمريكا وتأون أقدمنا أمريكا هاي متقع عقمي كم زلوان نمرأي لهم أبير دانس بنايت مال متقعت حدث أني حوني أمريكا هاي سعود أورنت أبيرها كان أبزركه وبيران زدقفو حيلتات العلي حبرهم متقعت أبتي حملو ني أمريكا ما خلا يسيتكم أتنا إيران كوبريشن ناير دانس متقعتي حنف دازي كونس بزحلفو سوا عن كل ساعات ني أمريكا حيلتات أو سعود عربنا ينرجت كالات حتوتات إيران دقف حيلتات نزفت أو متقعت توها ملاش يخبلو قليتهم كابتنا يردانس متقعت حدث ساعات قدم يلوننا إيران منقستاو تلفزيون قالمت يغزهاو إيران وتصاو قدات مكتل ميستر غازيم قارباوادي نايتيران أقوام قلوت بزخنا ملكع كغمت خلو إيران تخصي مكورات زتغسو مكتل ميستر خوين قنا أوش مدهور مزلو لعلاونت زقادا در زخنا مدراو حيلن تهاليو تخصي كام مجمار ندحريت كم زي تبل أسميرم تزاريو كبرات خاتنا لو مزدلنا يمرستو قدات أبزازيمنا لنا لايك شير كومنت مقبار نشانا نازل لكم دقف مقلات كم زي ترسعنا بنا بخلو تمثال حبريت أخصاب نراخب السلام